علیکم واجہ۔ وعلیکم۔ تو چطور ہے واجہ؟ من چہ شمئے حال وش ہیں صاحب؟ ہاں، خیر ہیں۔ ما ریڈیو بلوچی نیمگا چہ گپ کنگا ہیں، من لوٹن گوں شما یک انٹرویو گریں واجہ۔ ہاں، بے شک گرے۔ بس مہربانی تئی صاحب، ما گڑا انو منی ہمکار گوں من ادا نشتگ۔ آئی نام انت مسعود، ریڈیو بلوچی نیمگا چہ ما گپ جنگا ہیں، گڑا آئی گوں تو گپ کنت، ما وتی گپا گڑا رسمی بنگیج کنیں۔ ہاں، ہاں۔ بگٹی صاحب، سلام علیکم، شما چطور ہے؟ جوڑ ہے، ڈاڈ؟ خیر ہیں، شکر ہے۔ جی ہو، من واجہ، ما چہ وتی ریڈیو بلوچی گوشداروکاں نیمگا ترا وش اتک گوشین۔ ہاں۔ او ما گوشین کہ مرچی بانداتا ڈیرہ بگٹی ءِ نوکیں حالت چون ات واجہ؟ حالات ادا جنگ ءِ گیں۔ We are in a state of war. حکومت ءَ مئے سرا جنگ مسلط کتہ اور ہر اسلحہ، ہر ہتھیار کہ آئی ءَ استیں، ہمائی ءَ استعمال کنگے۔ مزائیں دیر ماریں توپ، ہما کہ کارگل ءَ استعمال بی اسا، 155 ملی میٹر، ہما 30 میلانی رینج ہے، ہما استعمال بی انت۔ ہما ہر کسی سرا چاریں نیمگا ہما جنت بغیر امتیاز ءَ ہر کسا جنگا انت۔ گڈا جیٹ فائٹرز وتی بمباری کننت، اسٹرافنگ کننت، گن شپ، ہیلی کاپٹرز، باقی مزائیں مزائیں ہتھیاراں ٹینکس انت۔ ٹینک تانی استعمال نویسی انت، موجود است انت۔ بگٹی صاحب، دراجیں وہدے انت کہ پاکستانی بلاہیں فوج بلوچستانی سرا و خاص کر ڈیرہ بگٹی و کوہلوئی سرا مزنیں جنگ بنگیج کتا۔ اے جنگی سبب چی انت؟ پرچی مشرف اے جنگ شمے خلاف بنگیج کتا؟ آ لوٹیت کہ مئے ملکا، مئے دولتا، مئے مالا، مئے وسائلا، مئے ساحلا، مئے کل شے ءَ بارت۔ من تو نیم گوشت کناں کہ مئے ملک انت، مئے وسائل انت، مئے قومی دولت انت، بلوچ قومی دولت، خاص کر آئل اینڈ گیس اور دیگر معدنی، اور مئے ساحل انت، اور مئے حق حاکمیت انت۔ اے کل شے از مار محروم کنگ لوٹنت اور شاں از ما پلنت۔ ہاں جی۔ جی، جی، منتوارن۔ من لوٹاں پدا ترا اے جستے واجہ شی انت کہ شما بگوشیت کہ مردمانی زند اے روچا چون گوزیت اودا؟ مردمانی زند باز مشکل ہیں۔ مئے بگٹی علاقہ ءِ آبادی قریب 1,25,000 ہیں۔ ہما یار 1.25 لکھ ادا شدگ نقل مکانی کتو کہ بمباری وجہ اور جنگ وجہ انڈسکریمنیٹ بمبارڈمنٹ کتش، بغیر امتیاز، ہر وٹا چپا راستہ ہلکاں اور بعض مخلوق شہید بیسی انت۔ ہماہانی اکثریت، بھاری اکثریت کہ ہستے ہیں، کل چی انت، جن انت اور چک انت، زائفہ اور چک۔ بگٹی صاحب، مشرف گوشیت کہ شما قبائلی سرداران، بزاں شما واجہ خیر بخش مری، واجہ عطا اللہ منگل نہ ہلت کہ بلوچستان دیما بروت و پہ آہی دیمی روگا کارے ببیت۔ شمی خیال چی انت؟ شمی خیال یہ درگت چی انت؟ اتنی اے شروع از پروپیگنڈا مئے خلاف، اے حکومت ءِ ہما پروپیگنڈا ءِ یک چی ہمیش انت کہ ترقی پسند نہ انت، ترقی ءِ خلاف انت۔ بابا کئے ترقی نہ لوٹیت؟ ہر کس ترقی لوٹیت، ہر کس بہتری لوٹی، ہر کس خوشحالی لوٹی۔ کس نہ لوٹی کہ لنگڑ بی اور گوژنگ بی اور تنی بی ہے۔ نی مثال طورا مئے علاقہ ہیں کہ مئے چکا الزام ہے کہ ما ترقی نہ لوٹوں۔ مئے قریب 400 پرائمری اسکول انت اور 20 ہائی اسکول انت، انٹر کالج ہے۔ اے ہما علاقہ ہیں کہ ہمودا ما ترقی نہ لوٹوں۔ نی ہما ہر ٹیچر باز کم انت، جوائیں ٹیچر نینت، مئے دستا نینت۔ باقی اے ہرچی کہ اسکول اور کالج وغیرہ ٹھیسے انت، کل ما زمین مفتا داسا۔ ہسپتالانی واسطہ، کالجانی واسطہ، واٹر ورکس اور دومی ہرچی کہ عوام ءِ بہتری ہے، ہما یہ ما وت، ہما زمین داسا، کل شے داسا، تاکہ سہولت بی۔ اور من دعویٰ گوں گوشاں کہ اے وقتا چیف منسٹر ایں جام صاحب لسبیلہ ءِ، اے وقتا نی شاہ اگر 4 ماہ پیشا مقابلہ کریں لسبیلہ ءِ بگٹی علاقہ ءِ، مئے علاقہ زیادہ ترقی ءَ، مئے حالت بہتر ءَ۔ نی ہما بمباری ءَ گوں اور ہوائی بمباری زمینی ءَ گوں ہما کل تباہ بیثہ۔ البتہ حکومت گوشی کہ سردار ات نہ لوٹ ات، نی مکران ءَ تو سردار نیست ایں، ہمودا سرداری نظام نیست ایں۔ ما نئیسک مکران ءَ بینگ ءَ اور شیر ءِ نہر ہمودا باگ انت۔ اودا نہ شہدیں نہر انت، نہ شیر ءِ نہر انت۔ بدحال مخلوق ءَ را آف ورگ ءَ نیست انت۔ اژماش باز پست انت۔ تو اے تو ہما علاقہ انت کہ گوشاں سرداری نہ انت، زیادہ ترقی ءَ کنت۔ مگر ما ہمے گوشوں کہ ترقی ہما کہ عوام لوٹی، ہما کہ عوام ءِ گزر بی، ہما کہ عوام ءِ ضرورت بی، اے نہ کہ ترقی ہمائی ہے کہ گورنمنٹ زور میں گٹر جالا ہما زورا دا ٹونسی بلی۔ ہما گوشی کہ چھاونی ٹہانت، ایئر فیلڈ ٹہانت، ہیلی پیڈ ٹہانت، ملٹری روڈز ٹہانت، ایت ما نہ لوٹو، ایت ما یار قبضہ کنگا اور جنگا کشگ خاطران۔ ہما کہ عوام ءِ ضرورت ہے، عوام ءِ گزر ہے، ہما ہی ٹاہنے ما ہی بالکل ویلکم کنوں۔ جی، جی، ما سرپد بن واجہ بگٹی صاحب، انچو کہ من سمندر آسکانی واجہ مسعود گوں ریڈیو بلوچی ءَ چہ گوں شما گپ جنگا ایں، او ما سرپد بن کہ اے پاکستان اسٹیبلشمنٹ ءِ پروپیگنڈا انت۔ واجہ دگہ یک جست ایش انت کہ بازیں جاہے مہلوک مردمان چہ اشکنگ بیت کہ اے جہد ایوکا بگٹی ءِ او ڈیرہ بگٹی ءِ مردمانی ہاتر انت۔ اے بابت ءَ شما چے گوش ایت واجہ؟ مئے بلوچ ءِ قومی دولت بلوچ ءِ گیں، بگٹی ءِ نہ ایں، مری ءِ نہ ایں۔ مئے وسائل، مئے کل بلوچ ءِ گنت، مئے ساحل، ما ساحل اش باز دیر نشتگوں، ساحل اش ما قریب 800، 1000 میل دیر ایں۔ ما ساحل ءَ مئے چے سر دردی انت کہ ما ساحل واسطہ جدوجہد کنوں کہ ساحل ءِ جند مالک ہما خاموش نشتی انت وتی لوگانی تہا۔ گڈا بلوچی حق حاکمیت، حق حاکمیت نہ کہ بگٹی ءَ حاکمیت ملی یا مری ءَ ملی، کل بلوچ ءِ حق حاکمیت انت۔ واجہ بگٹی، پاکستانی حکومت مدام ہمے گوشگ انت کہ دگہ ڈنی ملکانی دست مئے اے جیڑہ ءَ ہور انت۔ شما اے درگت ءَ چی گوشیت؟ خدا کنت کہ مار کس امداد ءَ دات، ما تو کس امداد ءَ نہ دیگیں۔ مئے تو ایکا وزی وسائل، وزی ریسورس، وزی ذریعہ اش مخلوق جنگ کنگیں، مقابلہ کنگیں۔ جنگ نہ کنگیں بلکہ دفاع کنگیں۔ مئے چکا جنگ مسلط حکومتا کتا، مزاحمت کار وزی مزاحمتا کنگاں، دفاع کنگاں، وزی قوم ءِ، ملک ءِ، کل ءِ، وزی وسائل ءِ دفاع کنگاں۔ اگر مار دومی کسے کہ امداد دا پیشکش کنت، ما تو ویلکم کنوں۔ بلے تہ ہنی شما چہ ہچ جاگہ کمک نہ زرتہ، ہو؟ بابا، باقیت بل دیت کہ دیگر جاگہ یا شما بلوچا بھی یک پیسہ ءِ کمک نہ ہوسا۔ شما سویڈن ءَ نشتی ءَ، لندن ءَ نشتی ءَ، یورپ ءَ نشتی ءَ، ہر ہندے ءَ نشتی ءَ۔ شما وتی گریبانا گندے کہ شما چکر ہمدا آرام ءَ گوں نشتو، چیا کنگا، صرف سوال جواب کنگا، شما چکر کمک کتا، چکر پیسے امداد داسا فنڈ کتا یا چکر وت مردم آتکو اے مزاحمت ءَ شامل بیسی انت، شما کسے ہستے من کہ کس نیستے۔ نہ، نہ، جی، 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 نہ، مارا جواب نیست ہیں واجہ، اے بابت ءَ ما باز شرمندہ ہیں وتی قوم بلوچ دیما واجہ۔ خالی شرمندہ بیگا گو ہچ مسئلہ حل نہ بیت، گوشے من شرمندہ آں۔ شرمندہ کہ درائیں قوم شرمندہ بیت تو ہچ مسئلہ حل نہ بیت۔ جی، ما واجہ دیمترا رویں، ما گوشیں کہ واجہ بگٹی صاحب، شما پہ یک سنگل پارٹی جوڑ کنگا، بلوچ قوم ءَ یکجا کنگ ءِ واسطہ یک جارے جت، ایشی ءِ نتیجہ چے بوت واجہ؟ ما کوشش کتا، مگر ہما گپ تران جزگے باز سلو ایں رفتارا، اور بازیں مخلوق ءَ ہمشی ءِ زیادہ شوق نیست۔ بہرحال ما وتی کوشش مانات کو کہ کرانی جنگ مسلط بیست، ہما مسئلہ ہمودا سراتک۔ واجہ، اے گڈی سالانی تہا بازیں ضعیفیں قومے پہ وتی حق ءَ رستگ انت۔ شمئے خیال ءَ بلوچان ءَ چی کنگی انت کہ آ ہم پہ وتی حق ءَ برسنت و یا پہ وتی وتواجہی ءَ برسنت؟ نہ، بلوچ آر بجائے کہ مئے لیڈر انت، مئے مسترین انت، مئے مزنیں علاقانی واجہ انت، ہما چڑویں بیان ءِ دیگا شیر انت۔ اور مزائیں مزائیں تران کنت، مزائیں مزائیں اعلان کنت، مزائیں مزائیں چے کنت، ما اے کنوں، مگر عملاً ہما صفر ایں، زیرو ایں۔ تا وقت عملاً کسے ہچی مکنت، دستا مسرینی، دستا مجنت، چیا کارا مکنت، دیم تے ہچی کت نکنت۔ کامیابی ہچ بیس نوی۔ آ بھی عملی طورا مزاحمتی چے اندر شامل بی، ہمودا شریک بی، ہمودا حصہ گر زیادہ اور زیادہ تعدادا۔ اے وقتا ہما چوڑیں گفتار شیر انت۔ ما گوشوں نا، میدانا بیا شیری بیئے، جنگا بیئے، چکان اندرا، کشمکش اندرا، ہمودا وی شیری ء ظاہر کنے۔ گفتار شیر مئے کارا نیست۔ مردم چے بکنند؟ عامین مردم، عامین بلوچان چے کرت کنند؟ من تو گوشت کہ ہما بیائیں تو جد و جہدا اوار بنت، مزاحمتا اوار بنت، شریک بنت، حصہ گرنت۔ اے وقتا صرف گفتار شیر انت، چڑیں ہما دراجیں دراجیں تران کننت، برزیں برزیں تران کننت، ہما مار درکار نہ۔ جی، میں منتوار ہوں۔ واجہ، ما یک جستے دگہ ایشی ہست انت کہ مرچیگیں دور واجہ میڈیا ء دور انت، انچو کہ گندگ بیت، بلوچستان ء جیڑہ گیشتر ڈنی میڈیا نی دستا بوتگ۔ او مارا وتارا، مارا شمارا یک انچیں وتا یک میڈیا نہ بوتگ کہ مئے گپاں مئے دل ء تبا بہ بارت دیما۔ ایشی ء علت چی انت واجہ؟ انا، میڈیا اتنی مئے دستا نہ انت۔ پاکستان اندرا میڈیا کل حکومت ء ہما زیر اثر انت۔ ہما ہر ہما ایڈورٹائزمنٹ، اشتہارات دینت، کسے نہ دینت، ہما کل ہماہانی وٹا دیما چرینتی انت۔ اودا مشکل نی۔ فارن میڈیا تو ہمشی کہ شما درا نشتگے، شما ہما تیار کنے، تازہ کنے، بیاینت، گندت حالتا۔ جی، جی واجہ، ما وتی اندازہ ادا بلوچاں ہر سانت کوشش کنان تو وتی کوشش ہم کتگ انٹرنیشنل بیسک سرا یورپین یونین ء، امریکن کانگریس ء تا عرض کنان، یونائیٹڈ نیشن ء توکا و ہر کجا کہ انٹرنیشنل گپ برگ بوتگ، بلوچستان ء گپ اے مہلوکاں برتگ دیما واجہ۔ بگٹی صاحب، شما تامیلانی نام گپت و دگہ بازیں قومان دگنیای تا ہستن کہ آیانا حکومت نیستن، بلے آیانا وت ٹی وی ہستن و ریڈیو ہستن، شما چیا ای وت ای کار نکت؟ ہاں، ٹی وی اے مفت نبی، ٹی وی اے تو کئی کروڑا روپیہ مان کئے۔ مارے کر پیسہ نیستیں کہ ٹی وی اے سیٹ اپ کنو اور دومی شے کنو۔ مار ہم کبھی کہ وتی ساز و سامان اے ضرورت اے گزر اے مزاحمت کارانی ہما ہی اپیل کت نہ کنو تا ٹی وی اے گوشگا۔ شما درا نشتی اے، شما مچ کنے، ٹی وی اے جوڑ کنے، بلوچ ٹی وی اے، بلوچ وائس اے، دومی شے، ٹی وی اسٹیشن اے، ریڈیو اسٹیشن اے، کل کنے۔ جی، بلوچ واجہ بگٹی صاحب، بلوچ ادا گلائش انت، اے کارا کنگا تو امید کنان کہ بلوچاں اے کارا کنان تو اے مئے ضرورت انت واجہ۔ او من یا جست ایک لوٹاں ترا پدا شی کنان کہ ترا چے کلو پیغام ہست انت کہ کلیں بلوچاں یا اے بلوچاں خاص کر یورپ توکا، امریکہ توکا انت واجہ؟ نہ، ہما کہ یورپ انت، امریکہ انت، بلوچ ہما تو باز کننت۔ اگر ہمانی ہمت بی، اگر واقعی کنگا لوٹنت،